آموزش سطح و مقدار و آبنوکی سطح آب دریاهای کشور از کار و فعالیت شعبه آبشناسی اگنتی آب و هواشناسی وابسته می باشد. یعنی چنین دستگاهی که در دریاهای کشور نصب شده‌اند معلومات را عاید وضع حالت سطح و مقدار و صفت آبهای دریاهای کشور به خود قبول کرده طریق اتوماتیک به مرکز اخبار اگنتی آب و هواشناسی روان می‌کنند و متخصصان با استفاده از معلومات‌های کارکرد آنها آبنوکی دریاهای کشور را معین کرده معلومات را پیشنهاد می‌سازند. بنابر تحلیل و آموزش متخصصان اگنتی آب و هواشناسی موسم زمستان سال 2020 و 2021 یعنی ماه‌های نوامبر، دکبر سال 2020 و ینوری سال 2021 سطح آب دریا و آبانبارهای کشور نسبت به همین دوره سال‌های قبل خیلی پست گردیده است. برای مثال اگر حجم آبانبار نورک را گیریم به اندیشه متخصصان ساحه تنها در دهه اول ماه ینوری سال جاری 388 میلیون متر مکعب آب کم گردیده است و همین نشان دهنده نسبت دهه اول ماه ینوری سال 2020 در آبانبار نورک 351 میلیون کوب آب بود. دریای جمهوری اساساً از ذخیره‌های موسمی برف که در دوره تیرما و زمستان در نتیجه بارشات برف یعنی تشکل می‌یابند، موافق مشاهده‌های 20 ساله هیدرولوژی کم‌آبی در دریای اساسی جمهوری از ماه اکتبر تا ماه مارس ادامه می‌یابد. در اساس تحلیل وضعیت هیدرومترولوژی سال 2020 نسبت معیار کم میباشد. موافق معلومات صرف آب دریاها که از دیدبان‌های آبشنکنی در حوزه‌های از جمله دریای وخش به دست آمده، یعنی که در ماه در دوره ویگتاسیون یعنی در دوره سیروبی 78% معیار را تشکیل داد که این نسبت معیار کم میباشد. پس شوی سطح آب دریاهای کشور البته که مشکلات خاص خود را به میان می‌آورد. از ماه نوامبر سال 2020 سر کرده پی در پی داخل شوی هوای سرد سیبیری و هوایی که از طرف اورال به جمهوری ما حرکت میکند باعث نسبتاً سرد آمدن ماه نوامبر گردید و ماه نوامبر و یا اینکه سال 2019 کمی بیش خنک آمد و از معیار مقرری از 1 تا 2 درجه خنکتر به قید گرفته شدگی بود. از روی پیشگویی پیشکی ما ماه دکبر، ینور و فوریه نیز در جمهوری اساساً کم بارش ولی نسبتاً سرد پیشگویی کرده شد و در حقیقت هم در ماه دکبر هوای سرد و تا 1-3 درجه خنک آمدن آن در قسم زیادی منطقه‌های جمهوری به قید گرفته شدگی بود. ولی بارشات باشد در ماه دکبر نسبت به معیار مقرری یا معیار بسیار ساله و یا نسبت به سال 2019 نسبتاً کم به قید گرفته شدگی بود. باید گفت که سبب اساسی کم‌آبی دریاهای کشور ما این کم آبشوی، کم بارشی در موسم زمستان و هوای سرد وارد شده به فضای کشور ما می باشد. به اندیشه آب و هواشناسان زمستان امسال نظر به سالهای قبل ذخیره برف به طور نهایت کم مشاهده کرده شد. انیق‌ترش در کوهستان بلند کشور که ذخیره آبی دریاهای جمهوری نهفتند. برف این زمستان به طور ضروری نباریده است که این البته تاثیر منفی به آبنوکی دریاهای کشور رسانید. برای باریدن بارش در جمهوری ما اساساً لازم است که از طرف غرب یعنی که از طرف اتلانتیکا هوای نمناک یا اینکه انبوهی هوایی نسبتاً معتدل گرم و نمناک حرکت کنند، ولی در نتیجه کم حرکت کردن این انبوهی هوا و بسیارتر حرکت کردن هوای خنک از طرف اورال و اینچنین از طرف سیبیر باعث سرد آمدن وضع هوا و کم بارش آمدن آن در نظر می شود و مشاهده می گردد. در سالهای جداگانه که در نتیجه حرکت کردن انبوهی هوا از طرف اتلانتیک با واسطه بحر میانه زمین، بحر سیاه و بحر کاسپی
در این دوره در جمهوری ما بارشات‌های پای در پای و از معیار مقرری تا 2 مرتبه بسیارتر میبرند، ولی این سال چنین حرکت چنین جریان اتمسفری نسبتا کم مشاهده می‌گردند و نسبتا کم پیشگویی کرده میشن. بنابراین تا طول ماه ینور اینچنین و اول ماه فوریه اساساً بارشات‌های نم قدر شدتناک در قسم زیادی جمهوری خواهد بارید. متخصصان ساحه یخشناسی اگنتی آب و هوا شناسی که به واسطه به آموزش ذخیره برف و پریخ‌های کشور سر و کار دارند، وضعیت موجوده را در موسم زمستان سال 2020-2021 نسبت همین دوره سال 2019 و 2020 چنین شرح دادند. هم مسئله برای پیشگویی نمودن اهالی اوید سر زدن آفت‌های طبیعی، متخصصان اگنتی آب و شناسی با اصول پیاده ماه‌های ینور، فوریه و مارت کارهای برفچینی را در حوزه دریای جمهوری به انجام می‌رسانند و بعد از انجام دادن کارهای برفچینی معلومات‌های دسترس شده را به شعبه آبشناسی اگنتی پیشنهاد می‌نمایند و شعبه آبشناسی اگنتی تحلیل نموده برای پیشگویی کردن سطح آب دریاها در دوره وگتاسیونی با وزارت اداره‌های داخلدار ارسال می‌نمایند. چخیلی که به همگان معلوم است سال 2020 ذخیره برف از معیار مقرری کم به قید گرفته شد. اول ماه ینور ذخیره برف در جمهوری هم طبق معلومات‌های نقطه‌های آب افزایشی که همه روزه پیشنهاد می‌کنند ذخیره برف از معیار مقرری کم می‌باشد. همه تحلیل‌های ماه نوامبر و دکامبر نشان داد که در قسم زیادی منطقه‌های کوهی و بلندکو از معیار مقرری و نسبت به سال گذشته بارشات نسبتاً کم بارید یا با سال 2019 برابر بارشات‌ها باریدند، چون که در سال 2019 نیز در ماه نوامبر و دکامبر اساساً بارشات‌ها به معیار مقرر نزدیک و از معیار کم بارید و این سال هم چنین رنگ این سال‌ها به معیار در بعضی ناحیه‌ها به معیار گرچند که برابر ولی در قسم زیادی ناحیه‌ها از معیار مقرری بارشات کم بارید و تا امروز در قسم زیادی منطقه‌های بلندکو و منطقه‌های کوهی ذخیره برف کم مشاهده می‌گردد. در هر یک حوزه دریاهای جمهوری جدول‌های برفچینی در بلندی‌های 2200-2400 تا بلندی‌های 3.5 تا 3800 تا 4000 متر از سطح برف جدول‌های برفچینی نصب کرده شده است و در موسم زمستان با اصول پیاده تا بلندی‌های 1800-2200 متر از سطح برف متخصصان اگنتی و زیرساختارهای اگنتی با اصول پیاده کارهای برفچینی را به انجام می‌رسانند و در آخر ماه مارت و در اول ماه اپریل در بلندی‌های زیاده از 2500 متر تا 4500 متر از سطح بحر متخصصان اگنتی آب و شناسی با وزارت اداره‌های داخلدار مشاهده ایروزری را با توسط چرخبال می‌گذرانند برای معین کردن ذخیره برف در حوزه‌های دریای جمهوری و در هنگام پرواز در هر یک حوزه چخیلی که من قید کردم در هر یک حوزه جدول‌های برفچینی نصب کرده شده است و در هنگام پرواز با همین جدول‌های برفچینی دیده بلندی قبات برف ما معین می‌کنیم و از همین بلندی قبات برف که در هر یک حوزه ما با توسط همین جدول‌ها می‌بینیم که بلندیش چند قدر هستند و تحلیل کرده می‌بریم و می‌بریم که مثلا در جمهوری ذخیره برف چند هست. سال جاری رو اگر مثال بیاریم سال 2000 از آخر سال 2020 اول سال 2021 اگر مثال بیاریم این سال نظر به سال‌های پیش گرچند حرارت هوا پست هم باشد بارشات برعکس کم به نظر می رسد که در طبق معلومات های آب و هواشناسان دوام ماه ینور یعنی سال سرد و بارشات برف کم به نظر می رسد که این خود به ذخیره برف در کوههای جمهوری تاجیکستان سبب می گردد. متخصصان ساحه و کارشناسان به عمل آمدن چنین وضعیت‌های گیدرومترولوژی را اگر از یک نگاه به روند و قانونیت‌های طبیعی ربط دانند، از سمت دیگر اساس این دیگرگونی‌های گیدرومترولوژی را به تغییریابی اقلیم ربط می‌دانند. یکی از سبب‌های اساسی ایجاد شدن این پرتوهای گازهای گلخانوی عموما تغییریابی اقلیم این پروبلم‌های آنتروپوژنی میباشند، یعنی دخالت کردن با طبیعت و زیاد کردن حرارت درجه عموما حرارت زمین رو تا سال 2010 درجه حرارت زمین تخمینا 0.8 درجه زیاد شد تا آخر همین 2020 1.5
дараҷа зиёд шуд. Дар ҳамин муддати кӯтоҳ аз он сабабе ки корхонаҳои зиёде пайдо шуданд ва гуфта мешавад ки то 2050 тахминан 2 градус 2 дараҷа ҳарорати замин мумкин ки зиёд шавад. барои иқлими кишвари мо ва дигаргуниҳои дар фаслҳои сол ба амал омада, мутахассисони соҳа тағйирёбии иқлимро омили асосии ин ногувории иқлиму боду ҳаво ва ҳарорату мувозинат медонанд. худи раванди тағйирёбии иқлим ин процесси глобалӣ буда падидаҳои он дар тамоми гӯшаю канорҳои ҷаҳон эҳсос карда мешавад. Тоҷикистон тибқи тамоми маълумотҳои ташкилотҳои байналмилалӣ, институтҳои омӯзиши равандҳои тағйирёбии иқлим ва дар соҳаи ҳифзи муҳити зист фаъолият кунанда ҷумҳурии моро ба қатори ҷумҳуриҳои давлатҳои кишварҳои аз ҷиҳати тағйирёбии иқлим бештар осибпазир дохил мекунад. яъне аз як тараф мебошад ки мо партовҳо аз ҳама камтарин дар Тоҷикистон, аз тарафи дигар мо аз ҳама осибпазиртарин мебошем дар ҳамин. аз рӯи ҳамин индекс ба сари ҳар аҳволи чӣ хеле ки ман гуфтам зиёда 1.2 тонна гази карбон рост меояд ки он қадар ноҷиз аст, вале аз таъсири он мо зарар аз ҳама зиёд мегирем. ҳамаи он тағйиротҳое ки дар 10 солҳои охир ба мушоҳида мегарданд боиси тағйирёбии иқлим дар кураи замин мегардад ва дар натиҷаи тағйир ёфтани иқлим ва дар як қатор минтақаҳо гарм омадани он боиси тағйир ёфтани ҷараёнои атмосферӣ хоҳад гашт ва солҳои охир ё ин ки 10 солҳои охир дар ҷумҳури мо тағйир ёфтани ҷараёни атмосферӣ ки анбӯҳҳои гуногун шаклро ба ҷумҳури мо дар мавсимҳои гуногун оварда мерасонанд боиси ё якбора пашшавии ҳарорати ҳаво ранги соли 2008 ки дар моҳи январ ва феврал ҳаво ниҳоят сард буд ва дар қисми зиёди минтақаҳои водигии ҷумҳурӣ ҳарорати ҳаво аз меъёри муқаррарӣ аз 3 то 5 дараҷа паст гардид ва боз солҳои ҷудогона яъне ки соли 2015 дар қисми зиёди ҷумҳурӣ боришотҳои пуршиддат борид ва ҳатто дар минтақаи Бадахшон аз меъёри муқаррарӣ то 1.5 маротиба аз меъёри муқаррарӣ зиёд бурдани чунин барфҳо ва баъдан боз гарм омадани солҳои 2010 2012 дар фасли тобистон ва кам бурдани боришотҳо дар соли 2001-2000 ки яке аз хушксолиҳои зиёд дар ин минтақа оварда расон, яъне ки тағйир ёфтани ҷараёни атмосферӣ вобастагии онҳо бо тағйирёбии иқлим ки вобастагии сахт дорад дар 10 солҳои охир дар ҷумҳури мо нишонаи онҳо ба мушоҳида мегардад ва ин ба тағйир ёфтани вазъи ҳаво ва ҳаракати анбӯҳи ҳаво аз минтақаҳои гуногун ба ҷумҳури мо мушоҳида мегардад. ба ҳолати муқаррарӣ омадани обнокии сатҳи дарёҳоро дар кишвар мутахассисон шурӯъ аз моҳҳои апрел медонанд, яъне бо баланд шудани ҳарорат ва обшавии захираи барф сатҳи оби дарёҳои кишвари мо мӯътадил мегардад ва ин вазъияти мавҷударо дар ҳоли ҳозир муваққатӣ медонанд. аз ин ро аз тамоми шаҳрвандони кишвар эҳтиромона хоҳиш менамоем ки дар истифодаи об ва ҳамчунин нейрӯи барқ сарфакору сариштакор бошанд, зеро об бо барқ ва барқ бо об вобастагии зишт дорад ва агар мо фарҳанги истифодаи оқилона ва сарфакориро ба кор мегирем, пас барои ояндаи босуботи худ ва ҷомеа саҳми арзандаи худро мегузорем.